یمن پاکیزگی ہن اخلاقن ہز بلندگی ہس ہاوی تمہ گئے اخلاقی انحطاط کس دلدلس من گرفتار فوائشہ تو من کرا یمن رکاوٹ خاطر نماز فریض ہس آم لوکو کر نماز نش کنارہ کشی اور من کرا تو فحاشن ہن سلاب گو عام ولم ینقصل مکیال والمیزان دکاندار بیوٹ دکانس پہ مگر نام تولس من کمی بیشی کران لینے کا پیمانہ ایک دینے کا پیمانہ ایک گناہ کر ایک مگر ام سند وبا لائرو معاشر کے مختلف طبقات کیسے یم سات ناپ تولس من بدیان تہند مظاہرہ آو کرن رب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو الا اخذو بالسنین وشدت المعونة وجور السلطان علیہم یم سات لکو ناپ تولس من کمی بیشی کر ترین قسمن ہند عذاب گئی ات سماجس نازل نمبر اک ظالمن ہند تسلط نمبر ز کامین ہز توالت نمبر تر خوشک سالی خوشک سالی دکاندارا تم دکانس پہ سوچان مے پریت قسم مٹیریل مے ات کن پز کن تت کن بہت کن خریدارس ظلم تو ستم کر مگر چانے ام غلطی سے معاشرس پہ ظلم راج گسان چانے ام گنہ سے دفتر من کم نیران کیس فرموک شدت المعونت علیہم چانے ام کام سے اوخذ بالسنین قوم سے گسان قحط سالی ہن شکار اپنے رحمت رک رک شکار گنہ کرن دکاندار مگر سزا زمیندار گنہ کرن تاجر مگر گھر بیٹھ خاتون اور سانے سماج جانور تائیں ام نش محروم گسان اور اتھے کن اے صاحب سروتو اے صاحب مالو تہندس مالس من رب کائنات پن حق تھومت اور فرموک آت حدیث من ولم یمنعو زکات اموالهم الا من القطر من السماء یسقوم پن مال زکات کڑن نشن پہلو تہی اختیار کر زکات استال بٹول کر من القطر من السماء سقوم چیوان ابر رحمت نشن محروم کرا سوت سا دکاندار سنگے بدیانتے سوچے قحط سالی گسان صاحب مال سنگے زکات نہ کرنے سے الا من القطر من السماء الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمد عبده ورسوله قال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا وقال عز من قائل
وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا. وقال النبي صلى الله عليه وسلم يستسقي ربه فيقول اللهم أغثنا اللهم أغثنا اللهم أغثنا اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا. ساري تعريف ربي ذو الجلال والإكرام اسكن يسون معبود برحق بشمار درود السلام حضرت سرور كونين جناب محمد الرسول الله صلى الله تعالى عليه وسلم. اللہ تعالیٰ سے نیو بندو اللہ تعالیٰ سے پوچھو ناراض رب کرن رج تسن کنر تسن وحدانیت کرو تسلیم یہ مقصد خطر تم ربن پود کرنیو سو مقصد کرو حاصل اسے آمد تسن بندگی کرن خطر پود کرن اسے پیزی تیتھی عبادت اس تو استقامت اس پر روزن یل انسان رب سن عبادت نشن دوریر چی اختیار کران یل انسان استقامت نشن کنارہ کشی چی اختیار کران تیل تیل چسو رب سن ناراضگی تو رب سن غضبک شکار گسان اسی وچان واریہ کال پیٹھن چسن وادی رحمت بارہ نشن محروم یم سیتن سن ابھی زخیر ہتن کام گسن ماحولیات پہ ہن اثرات پین بیماری گئے عام اور ام کس نتیجس مز رزقس تنگی پاورس تھی کرائسس بڑھان اور صفائی ات مز تمی نتیجت یمن چیزن نشن چھ سبق رٹن ضرورت کہ اما کیا دلیل اس کیا وجہ اس کیا گئی رحمت بارہ نشن محروم اور سنس پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند تعلیمات کیا اس یتھن اوقاتن حالاتن مز آسان احادیثن مز کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم اکہ دوہن مسجد نبویس مز خطبہ ارشاد فرماوان اتی صاحب باب السلام کن شخص اور امی کو عرض یا رسول اللہ حلقت الاموال اے رسول حاشمی صلی اللہ علیہ وسلم مال حض گو تباہ خوشک سیلی حض گئے عام رود قدر نشن حض گئے محروم رزق داد حض ترسان فرما رسول رحمتو صلی اللہ علیہ وسلم اتل دست مبارک تود اتی کو رب دعا اللہم اسقینا اللہم اسقینا اللهم اسقنا اے الہ الحق اشکر سیراب رحمت بارہ نشن رحمت بارہ سید کر ایسی سراب اشکر گزو کو بندوبست اشکر چانو کو بندوبست سین حیوانات سین بند یم کرک سیراب نزول رحمت بارہ سید ونان راوی اس درائی مسجد پیٹھ نبر اتت اس ابر ٹکر اخ آسمان اس مثل ترس یہ صاف مگر ام پتن گو یکدم اخ ابر ٹکر ظاہر اور لمحاتن مز پھولو یہ سیسی آسمانس اور ام پتن گئی بارش نازل بارش گئی تیزہ نازل کہ نو جمعہ یم ساتن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ خطب ارشاد فرمان یہ شخص یا بیاکھ شخصا گو کھڑا اور اتی قرآن عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حلقت الاموال کیسے روایت نمز حلقت المواشی ونکت آتی السبل مال جانور ہز گئی حلاق وطای ہز گئی بند وطای ہز گئی مسدود اللہ تعالیٰ ہز کے دعا اللہ تعالیٰ رکائی آت آت رود اس آت عبر رحمت اس رکائی اللہ سبحانہ وتعالیٰ اور ام قدر ویت رسول رحمت صلی اللہ علیہ وسلم مکر دام اللهم على الجبال والضراب وبطوط الأودية يم دعاء كارن اور يمو نفن يكر من قطع بلکی مانگو کیا يغس پہاڑن يغس جنگلن يغس وادين يغس باقين بستين کن منتقل گسن اور يفرماوان
لمحاتن من گو آسمان صاف اور اس تاپس من گھر واپس مختلف اوقاتن من رسول رحمت صلی اللہ علیہ وسلم مختلف رنگ اللہ سبحانہ و تعالی اس دعا کرمت عرضی کرمت تضرع کرمت ان کی سہری ہمس اور یم ساتن اس نظر سے تراون نسو سے کتاب و سنتن پٹھن اس قدمس قدمس پٹھن یہ لبن کہ یل ایمان کم گسی یل تقوی کم گسی یل معصیت ہز بہتاد گس یل دنیا پر ظلم گس یل مضبوط قوم کمزورن ہضم کرن یل حلال و حرام تمیز ختم گس یل مالن ہز زکات رکاونے کی یل دکاندار ناب تولس مز کمی بیشی کرن اور یہ رب سن رگردنی کرن حقوق العباد پامال ان کرن تم ساتن چھو اللہ سبحانہ و تعالی ابر رحمت رکاوان سنن ابن ماجہ مز اکھ طویل حدیث یت مز رسول رحمت صلی اللہ علیہ وسلم صحابہ کرامن فرماوان فرمان پانچ چیز ایو مہاجرینو اللہ تعالیٰ بچے نے تہ تمن پانچن جرمن من گرفتار گھن اگر کھانا قوم تمن من گرفتار گو سہ ہن اللہ تعالیٰ سندس عذابس غیظس غضبس نش بچت کی گڈک آمت ذکر کر لم تظہر الفاحشہ فی قوم قد حتی یعلن بها الا فشا فیہم الطاعون والجعوجاء التي لم تكن مضت في اسرافهم الذين مضوا فرموك يات قوم اسمزن بحي زنا بدكير عروج لدي اعلان يأيل غلط حركت کرن الله سبحانه وتعالى يتس قوم اس تم امراض ستاؤون سو حيزش بمار سو وبح تلان امی وبحوك امی بماری هن ذکر چھنا آسان یہندو آبا اجدادو تی کن ڈکس نری مز بوزمت اس وچ ایڈز سین آبا اجداد کتے حساب زانا اس وچ زہری مرض سین آبا اجداد اس نا زانا کیا اس وچ پت کرونا مگر سین آبا اجداد اس نے ات زانا کیا یہ اس نتیج کہ معاشرن کر بغاو یمن پاکیز گہ اخلاق ہز بلندگی اساوی تم گئی اخلاقی انحطاط کس دلدلس من گرفتار فواہشہ تو من کرا یمن رکاوٹ خاطر نماز فریض اس آمت لوکو کر نماز نشن کنارا کشی اور من کرا تو فحاشن ہند سالاب گو عام ولم ینقصل مکیال والمیزان دکاندار بیوٹ دکانس پہ مگر ناب تولس من کمی بیشی کرا لینے کا پیمانہ ایک دینے کا پیمانہ ایک گناہ کر ایک مگر ام سند وبا لائرو معاشرے کے مختلف طبقات کیسے یم سات ناپ تولس من بدیانت ہند مظاہرہ آو کرنے رب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو الا اخذو بالسنین و شدت المعونہ و جور السلطان علیہم یم سات لکو ناپ تولس من کمی بیشی کر ترین قسمن ہند عذاب گئی ات سماجس نازل نمبر اک ظالمن تسلط نمبر ز کامین ہز توالت نمبر تر خوشک سالی دکاندارا تم دکانس پہ سوچان مے پریت قسم مٹیریل مے ات کن پز کن تت کن بہت کن خریدارس ظلم تو ستم کر مگر چان ام غلطی ست معاشرس پہ ظلم راج گسان چان ام گنہ سے دفتر من کم نیران کیس فرمو شدت المعونت علیہم چان ام کام سے اوخذ بالسنین قوم سے گسان قحط سالی ہن شکار ابن رحمت رکن شکار گنہ کرن دکاندار مگر سزا زمیندار گنہ کرن تاجر مگر گھر بیٹھ خاتون اور سانس سماجک جانور تائیں ام نش محروم گسان اور اتھے کن اے صاحب ثروتو اے صاحب مالو تہندس مالس من رب کائنات پن حق تھومت اور فرموک اتھ حدیث من
ولم يمنعوا زكاة أموالهم إلا من القطرة من السماء يسقون بني مالج زكاة قرن نشن پہلو تہی اختیار کر زکاة استال مٹور کر من القطرة من السماء سقوم چیوان ابن رحمت نشن محروم کرا سوت صاف دکاندار سنگے بدیان دے سوچے قحط سیلی گسان صاحب مال سنگے زکاة نہ کرنے سے الا من القطرة من السماء تم پت کیا ہے کن کن ساتھی رود پیوان رب سز رحمت فرمان ولول البہائم لم یمدرو اگر یم چوپائی جانور یم تیر آسہن تیلے ایسا نیمن آب قطر تے میلان مگر رب سی من پڑھ میں آباد اور امنی سچ فیضیات انسان تے سبدار لہذا مسلمانو پنجن آمال پر کرو نظر سانی ایمان اس کن ترہیو نظر اللہ تعالیٰ چھو رزق ایک درواز آسمان پیٹھ عبر رحمت ایک درواز کھولا ایمان سات تقوی سات رب چھو فرماون ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم برکات من السماء والارض یس قوم یس بستی یس علاق ایمان آنے تقوی کری اختیار اللہ تعالیٰ چھو آسمان پیٹھ رحمت ایک رزق ایک درواز مسراوان ولیکن کذبو مگر یہ سماج اسمان رب سیدن احکامات تقزیب یہ کرنا تیل چھو اللہ تعالیٰ تبن پانی پکر آنا یہ تھا کہنے مسلمانوں اگر یہ تو ہے اب نے بارا چھو ضرورا تو جی کیو اللہ تعالیٰ سے دربار تو یہ کریو توب تو یہ کریو استغفار رسول رحمت صلی اللہ علیہ وسلم سنتر پر کریو عمل رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر نماز استسقا استسقا چھو عربی زبائی ہن لفظ امی مطلب گو طلب السقیہ رب اس منگن اس کرتے تریش عطا اس کرتے عبر رحمت عطا اس پر کرتے بارش نازل یہ چھو لفظ ایمانے استسقا استسقا عربی لفظ یعنی طلب السقیہ اس اس گست تریش اس اس آب آب ضرورت اس اس بارش ضرورت اس اس عبر باران ضرورت اس اس رحمت باران ضرورت اور یس نماز امی خطرہ آئی مشروع کرنے تچنے ہم وانا نماز استسقا عربی پوٹ صلاة الاستسقا اچھے واری ہو چیزا موجود نماز عید سے دامس تشبیہ دینے تکیزی نشی اتبان نشی مسجد منز کھل سارا اس منز اور اچھے جہری نماز اچھے خدمت سے واری چیزا موجود چھے آتا ہمز نماز عید سے تشبیہ دینے یہ وجہ چھے کیسا علماء ون آج گنڈی سے رکھا اس میں سات تکبیر دوی بھی رکھا اس پانچ تکبیر مگر صحیح صریح کنی حدیث سے چھنا تی ثابت کیا لہذا اس پارو عام اتکت زر رکھا اس نفل سیوان پارنے بار بھاسی دیگر کی جو بھج نماز سیوان پارنے اس کے پارو انشاءاللہ تی تھائی کن اور اس کا سو رب سے دس دربار اس میں کھلا رب اس کرو اس زار پار رب اس پڑھ کر کرو اس پانی حاجت پانی ضرورت پانی عاجزی پنس وطنس پنن جانورن پنن افرادن پنن بستین پنی زراعت پنی اقتصاد خطر اور پنی ماحولیات خطر امی عبر رحمت ضرورت امی کل کرو اس عاجزت انکساری پنن نفسن کرو محاسبہ حلال حاصل کرنچ کرو کوشش حرام کرو ترک کرنچ کوشش اور تکبر نشن بچاون پرن پان تکیز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انشیوان یم ساتن دیم آت عیدگاہ آت نماز استسقاس خطر درائے متدللن خاشیا تی بس ایس انتہائی توازو سید انتہائی نرمی سید انتہائی عجزی سید انتہائی انکساری سید اور تن پتن تلک آت زدخن رب اس کا ایک زار بار قبلہ روز سب دیت قبلہ روز سب دیت اور ونانچ آتھ تو لکھ تیتا تھوڑ کہ یہ سی آتھک اندری بھی سوس یہ گو زمین اس کن اور یہ سی آتھک پیٹھی بھی سوس یہ رودکات کنہ تھا آسمان اس کن اور دعا ویزے پھیروک پانن لباس پانی ریدہ پانن یا سی زادر یا یہ سی چیز ہوس سو بدلو دشن وال پھروک کھور اس میں اور کھور ہونک دشن سرن یعنی اچھوڑا قلب قلب کرن پلٹاون
یعنی تُہ ربس ونان اے الہ العالمین سٲنۍ یہِ خۄشک سٲلی یہِ پلٹاوُن یہِ بدلاوُن یہِ پھِرن ژٕ سانہِ خۄشحٲلی سۭتۍ ابرِ رحمت نٲزِل کٔرِتھ. دعا کٔرِو رۄبَس, زار پار کٔرِو رۄبَس, عٲجِز اِنکِسٲری کٔرِو رۄبَس. اور رب العالمین چھُ رحیٖم, سُہ چھُ وَنان قُل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا واللہ غفور رحیم. اے میانیو بندو, تُہۍ ما گٔژھِو اللہ تعالیٰ سٕنٛدِ رحمتہٕ نِشَن مایوٗس کینٛہہ, نا اُمید کینٛہہ. اللہ تعالیٰ چھُ سارنٕے گۄنہَن بخشان, ژٕ گژھکھ صرف رجوع کَرَن وول بَنُن, پَتہٕ وٕچھتَن ژٕ پَنُن رۄب یہِ کوٗتاہ مہربان چھُ. سورہ نوحَس منٛز حضرت نوح علیہ السلامٕنۍ الفاظ پنٛنِس قومَس, فَقُلْ تَسْتَغْفِرُوا رَبَّكُمْ اِنَّهُ كَانَ غَفَّارًا, پَتہٕ حظ ووٚن میٛانہِ رۄب پنٛنِس قومَس, تُہۍ مٔنٛگِو مغفرت پنٛنِس رۄبَس, اِنَّهُ كَانَ غَفَّارًا, سُہ رۄب چھُ مغفرت کَرَن وول. یُرسِلِ السَّمَاءَ عَلَیْکُمْ مِدْرَارًا, ییٚلہِ تُہۍ تٔمِس پنٛنٮ۪ن گۄنہَن ہِنٛز مغفرت ژھٲنٛڈِو, معٲفی مٔنٛگِو, عرشہِ وول آگ سُہ کَرِ آسمانہٕ پٮ۪ٹھ ابرِ رحمت نٲزِل. یُرسِلِ السَّمَاءَ عَلَیْکُمْ مِدْرَارًا وَیُمْ دِیدُکُمْ بِأَمْوَالِ وَبَنِین, رۄب بَنٲوِو تُہٕنٛدِس مالَس تُہٕنٛدِس اولادَس تۄہہِ خٲطرٕ مَدَدگار, وَیَجْعَل لَکُمْ جَنَّاتٍ وَیَجْعَل لَکُمْ أَنْهَارًا, عرشہِ وول آگہٕ بَنٲوِو تۄہہِ خٲطرٕ تُہُنٛد اللہ تعالیٰ بَنٲوِ تۄہہِ خٲطرٕ تُہٕنٛدۍ باغات, تۄہہِ خٲطرٕ بَنٲوِ تُہٕنٛدۍ باغات سَمَر واوَر, تۄہہِ خٲطرٕ بَنٲوِ جٲری روزَن واجہِ نہرٕ. اور تۄہہِ چھِ پَتہ ییٚلہِ باغات سَمَر آوَر بَنَن, ییٚلہِ نہر گژھن جٲری, ییٚلہِ اولاد تہٕ مال بَنٲوِ اللہ تعالیٰ والِدینَن تہٕ صاحبِ مالَن خٲطرٕ نفع بخش, أمۍ سٕنٛدِ خۄشحٲلی تہٕ أمۍ سٕنٛدٮ۪ن قٕسمَتَن ہُنٛد کیٛاہ حال آسہِ. أسۍ تہِ چھِ آمٕتۍ آز رۄبَس یَتھ مٲدانَس منٛز تی منٛگنہِ. تھٲیِو پَنٕنۍ رٕتۍ مقاصِد, صدقہٕ کٔرِو, غریٖبَن ہُنٛد حق کٔرِو اَدا, بھوشَتو مُنکَراتو اور بَدامٲلیو منٛز نیٖرِو نٮ۪بَر, أسۍ پھیرو, أسۍ کَرو قِبلہ رُخ سَپدو, أسۍ منٛگو رۄبَس دُعا, الہ العالمیٖن اَسہِ کَر مغفرت, سانٮ۪ن گۄنہَن کَر مغفرت, سٲنِس منٛگنَس کَر اِجابت, عرشہِ والہِ آگہٕ أسۍ بہٕ کَرٕ قِبلَس کُن رۄخ اِنشاء اللہ, أتی پَرو أسۍ اَمہِ پَتہٕ نٮ۪مازَس زٕ رَکٲژ.